بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، تساں دا سارا یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرݨا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ کل سولر دے ریٹاں دے وچ کجھ کمی آئی ہے، تاں مزید وی لڳدا ایویں کہ میں پچھلی ویڈیو دے وچ وی تہاکوں ݙسایا کہ ریٹ تقریباً 50 دے لگ بھگ فی الحال کجھ ݙینہہ رک سڳدن۔ تاں ایندے وچ اے وی ہو سڳدے کہ اگر کوئی مال وی شارٹ تھیا تاں اوندا ریٹ تھوڑا اپ تھی سڳدے، کیونکہ اس ٹائم جنکو دا مال جیڑھا آندا پئے نارمل پوزیشن دے وچ آندا پئے، ایندا ٻیاں نالوں ریٹ زیادہ تھی چکے۔ پہلے کیونکہ اے M76 دے برابر ایندا ریٹ تھی ڳیا ہے، تاں ہݨ ایندا ریٹ جیڑھا ہے نا، M6 نالوں، 5 نالوں، سارے نالوں زیادہ تھی ڳئے، کیا کینیڈین توں وی زیادہ تھی ڳئے، تھوڑا ایندا مال نارمل پوزیشن دے وچ آندا پئے۔ تاں مزید وی کوئی شارٹیج تھئی تاں ریٹ اپ تھیسن، نہیں تاں فی الحال جیڑھی پوزیشن لڳدی پئی ہے 50 دے لگ بھگ ریٹ اتھاں ہی رہسن۔ تاں فی الحال اڄ کجھ نہ کجھ ایویں سارے ریٹاں دے وچ کجھ کمی تھئی ہے تاں او تہاݙے نال شیئر کریندے ہیں۔ تاں سب توں پہلے لونجی MO6 575، 80، 85، تاں جیڑھا X6 والا مال ہے پیا، تاں او اس ٹائم ساݙے کولوں ہے 41 روپے 50 پیسے ساݙے لیے دے وچ۔ اور جیڑھا ہیوے پیا 555 والا MO5، 555 what single glass, تاں او اس ٹائم جیڑھی پوزیشن ہے 41 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ اے وی ݙسائی ونڄاں کہ جیڑھا MO5 double glass ہے پیا 555 واٹ، او ہے 41.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے لونجی MO6 double glass X والا جیڑھا آئے مال نواں، تاں اوندی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی او 43 روپے پر واٹ، اور لونجی MO7، تاں اوندی اس ٹائم مارکیٹ دی جیڑھی پوزیشن ہے پئی او ہے 47.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ 575، 80، 85، جیڑھا سنگل گلاس ہے پیا او ہے 46.5 روپے پر واٹ، اور جیڑھا ڈبل گلاس ہے پیا او ہے 47 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ 555 what, اوندی وی اس ٹائم مارکیٹ دی جیڑھی پوزیشن ہے پئی او ہے پیا 39.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ ٹاپ کون ڈبل گلاس، اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن مارکیٹ دی چلدی پئی ساݙے لیے دی، تاں 46.5 روپے پر واٹ۔ اور جیڑھا اوندا پی ٹائپ the مال ہے پیا 555 والا، تاں او اس ٹائم چلدا پئے 39.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی پوزیشن ایویں ہے کہ اوندا جیڑھا این ٹائپ the مال ہے پیا ڈبل گلاس 575، 80، 85، تاں او وی اس ٹائم مارکیٹ دے وچ جیڑھی پوزیشن ساݙے لیے دی ہے پئی، او ہے 46 روپے پر واٹ۔ اور اوندے توں علاوہ باقی ہے اوندا پی ٹائپ the double glass 555 والا، 50، 55 والا، اور اوندی اس ٹائم مارکیٹ دے وچ ہے پیا 41 روپے، اور جیڑھا اوندا سنگل گلاس ہے پیا 555 والا، او ہے 39 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے انوریکس ٹاپ کون دا مال وی ہے ڈبل گلاس جیڑھا انوریکس دا، تاں او وی ہک ٻئی چیز میں ایڈ کیتی ونڄاں، انوریکس دا جیڑھا مال ہے پیا، تقریباً جتنا وی آندا پئے مال دی اڄ تئیں کوئی شکایت کونی، ݙو نمبر وی ایندے وچ مال کوئی اس قسم دا کوئی اڄ تئیں کوئی نہیں تھیا، جو کتھے اساں فیلڈ دے وچ وی ویندے ہیں اور ساݙے لیے دے وچ وی کافی اے مال وکدے، تاں ایندے وچ کوئی اس قسم دا ݙو نمبری والا معاملہ حالے تک کوئی نہیں آیا انوریکس دے مال دے وچ۔ تاں ایندی کوئی یعنی کہ بی گریڈ دی پلیٹ وی اساں مارکیٹ دے وچ کوئی نہیں ݙٹھی انوریکس دی۔ تاں باقی کمپنیاں دے مختلف سوگو یا انوریکس، انہاں دے اساں بی گریڈ دے پینل کوئی نہیں ݙٹھے۔ اور انہاں دے ہر پینل دے نال کارڈ وی نال ہوندے۔ تاں اے اگر کوئی دوست وی گھنے یا کوئی کافی دوست رابطہ وی کرن تاں ٻہوں اچھا مال ہے پیا، رزلٹ والا مال ہے پیا۔ تاں ایندی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی انوریکس دی، تاں او ہے 48 روپے پر what double glass دی، اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او ہے پیا 42 روپے پر واٹ۔ باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔